ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد. نسمى اتصالات والتنبيهات أبو علي سينا ام نمطة دنيا دنا بحث جسمات كنا بحث جسمارا مكان جسمه موضع وللبسيط مكان واحد يقتضيه طبعه صحيح. بسيط را يعني جسم بسيط را تك جيكي جير هي مكان واحد يقتضي دخوازه هي وي مكان واحد طبعه طبيعته بسيط يدخل. Peki cisim basit be tek mekan cerahiye. İca ku murakkeb be velil murakkebi مركب مكان ما يقتضيه الغالب فيه. أو تشتيك غالب ده مركب ده شبه ويدخوازه مكاني أو ده. إما مطلقة وإما بحسب مكانه. ياخذ ما يقتضيه الغالب فيه يا اقتضاء غالب مطلقية يعني مطلق لنا بحسب مكانه. يعني الجوري جيوي تابع الجوري أو ما اتفق وجوده فيه أو ما اتفق وجوده فيه أو ما يكون اتفق وجود مركب فيه دوي ما إيديه. يعني مركب جسم تبقشنا عبدو الودا الكدري كدري ده أطر مكاني أو دره. أو إذا استوت المجاذات فيه مجاذبات فيه وقتم إكوي جذب دكن ويدكين مبالغ خو مثلا مغناطيس دمر دكشين خو. اگر demir ki teke ve nava orta tamamı tarafı mıknatısı o tamamı veka hebdu cazibe be haliyle vetiye خود amine. Ne öyle? Adece vakta kusa ni muca istevetil mücazatu mücazibatu mücazibat ikvi cezib tikin. Fihi tede muhtem mücazibatı yek min fe kullu cismin lehu mekan vahid. وقال هر جسمك جرى مكان كوي تاني تك مكان. Oldu mu? Bəli. بينما فرغ من بيان أن كل جسم يقتضي موضعا وشكلان بحسب الطبيعة على الإجمال. وقتكو به مسألة تنبيه بريدة فصل بريدة أبا بريدة بحث كر وكل جسم جي مكان دخواده شكل دخواده بحسب طبيعته وكيف درباس كر شرع في التفصيل بحث إن دست تفصيل كر وبدأ بالموضع بحث شكلين كر أولي بحث موضعي كر مكان كر. Oldu. بله بله. وبدأ بالموضع دست مكانك إجابة بحثا وهر شكل جرى جرى إلى مكانك دابه بشكل كو يعني كو هر جسم كو إلا بمكان بنابه إلا جرى مكان كده. وعلى بيابزنبه أن الجسم إما بسيط وإما مركب. قسم جسمه يان بسيط يان مركب. والبسيط لا يمكن أن يقتضي إلا مكانا واحدا لما مضى. نوارا أو جسم بسيط أو إمكان أج غير مكانك بيبا بخوازه وكي يقول درباس بو دپیجه درباس بو جسمك بسيط به چونكي بسيطه ترکیب تیتن اکو جیسه جا بخوازه بسيطه تک جیکی دخوازه جهور که چوچ که يعني. بله. لما مضى. إذا ولما لم يكن البسيط جزء وقتا كوج بسيط را جزء تنبو إلا بعد وجود الكل. Ji basîtê de cüzü tune îlla piştî vücuda kulli. Kul hebe cüzü heye. Belê. Kelimekî bêjim di vir de kul heye kulli heye. Cüz heye cüzî heye. Belê. Oldu. Şimdi kul ew e ku mesela bedena insankî bedena Ahmed. Cüz'î wî çine, cüz'ê wî çine, cüz'î na cüz'ê wî çine, destê wî ye, lingê wî ye, serê wî ye, çavê wî ye. Kullî ise ê ku di binê wî de mesela ji efrad hene. Em ê kullî însan e, di binê wî de Zeyd e, Elî ye, Welî ye. Oldu mu? Ya ê cismê di binê wî de kul e, kul e, di binê wî kulî de cüz hene. Ê tabî ev kul û cüz bi hev an. إما مركب البسيط لا يمكن أن يقتضي إلا مكانا واحدا لما وضع، وأما ولما لم يكن البسيط جزء إلا جزء إلا بعد وجود الكل، وجود الكل شيء هي جزء شيء إني لم يكن لمكانه جزء إلا كذلك، شي مكاني برا جزء إلا كذلك إلا أوجك تب هوا به مكاني تبع بيك. Yani her yekî her cüzekî mekankî wî ayrî ayrî nîne. Ve sebeb ellezî yeqtedî tecziyetel mutemekkini yeqtedî tecziyetel mekani. Ew sebebê ku bixwaze yeqtedî tecziyetel mutemekkin ê ku ji xwe re mekan bigire cisme yanî. Ê ku bixwaze perçebûna cismê ew dixwaze perçebûna mekanê jî. O halde fe mekanul cüz'i huve cüz'u mekanil kulli. Ne var? Mekanê cüz'i cüz'ekî ji mekanê kulli. Mesela mekanê kulli em bêjin em çi bikin? Em vücuda Ahmed em ê çizgî bigî vezerîn û vücuda wî çizmiş bikin. Tamam mı? Wî vezerîn ya rûn çînî vezerîn çizmiş vezerîn çizmiş bikin. Em ê mesela em ê bên la wala aviya ciyê destî ev qasayê. Ne var e? A ciyê serî ev qaye, ciyê mizam piştayî ev qase em karin vî avayî çêkin. والسبب الذي يقتضي تجزئة المتمكن يقتضي تجزئة المكان، فمكان الجزء هو جزء الكلي، مكان الجزء أو جزء هو جزء مكان الكلي، مكان الجزء جزء كش مكان الكلي وقابي أوي أوي يعني أوي باش قطينه. مثلا جي سري أمين جي لينج أمين بيجن جي سري تاني تمام وجود أورا جزء جي مكان جزء تمام بدن أورا جزء كي جي مكان بدن أورا جي دستي جزء كي مكان بدن أورا تبرا وسنة. أبيا أبي أبو بسيط. وأما المركب فلا مكان يختص به في أصل الإبداع. مركب دا أصل خلقيته دا مكان كيكو بخاص بيبتني. كما لأن التركيب أمر يعرض بعض الإبداع. تركيب أمرك عارض بد بشتي إيجاد ده. وإيجاد مكان على سبيل الإبداع قبل التركيب يطلبه المركب. إذا حصل يقتضي وجود الخلاء حالة الإبداع وهو محال. وإيجاد مكان على سبيل الإبداع، إيجاد مكان على سبيل إيجاد دبري تركيب ده يطلبه المركب، كمركب مكان دخوازه ده إيجاد مكان لسر سبيل إبداع دبري تركيب ده كمركب يبغى إذا حتى لو وقتك مركب شبه وقضي يقتضي وجود الخلاء حالة الإبداع. هيك نبي دمك جلب بوشلخ هذا. جلب بوشلخ هذا يقول في مكافيات كذيك. وهو محال أبي جنابه. وإذا تشيدنا لو طلب الطلب البسيط بعض بيان التركيب عليه ذلك المكان المفروض لوجب خلو مكان الأول وهو محال أيضا. وأيضا توا. İcada mekanê li ser sebîlî îbdaê di berî terkîbê de yetlibul merekî îza hese yeqtedî wucubul xelaî wucudel xelaî ye. Awekî viyanêka şîrî ye. Lew talebel besîtu eger besît taleb bike ba'da teyeranî terkîbî aleyh piçik terîb terkîb li besîtê çêbû îca besît bixwaze zalîkel mekanel mefrûde ew mekanek ji re hatiye teqdîrkirinê ew ê gavê lewecebe xulu mekanîl ewel ew ê mekanê wî ewel gere boş bimîne û ew e mehal ev jî nabe. Çawa yanî? Şimdi mesela em bêjin basîtê me em bê basîtê me em ê cismekî me ye basît e. Ew anca mekan dixwaze piştî terkîbê. Ê ku mekan bixwaze piştî terkîbê dime berî terkîbê de boşlixê ye. Lew talebe el-basît û ba'd tereyanî basît taleba piştî teyerana terkîbê piştî terkîba ku serê. A deja bixwaze talebe el-mezalîkel mekan el-mefrûde lewecebe xulû mekanî el-ewelî berî terkîbê dime gere bo öderê boş be. Ê we mehmûd boşlix ji xwe tune ye. Çê nebûya bû. Bir daha söylüyorum. Bine em dibê boşluk tune. Boşluk tune. Eger ki basîtê me em bên di berî terkîbê da berî terkîbê da ancak basit berî terkîbê da mekanî çûçik e. Ku terkîb çê be mekan mezin dibe. Eger em bêjin ew mekan disekine hetanî ku terkîb çê be hêna dibe mekan jê re wê gavê dime lazim e ku ew ê derê wê gavê boşluk tê re hebe. Binê وإذا لو طلب البسيط بعض التران التركيب عليه ذلك المكان المفروض وجب خلو مكان وهو محل وإذا كان التركيب لما كان التركيب لا يقتضي زيادة في وجود الأجسام تركيب Di ziyada ecsamê de la yaqtedî ziyadetin fî di wicûda ecama de terkîb ziyadetê naxwaze. Madem ku ziyadê naxwaze fela ihtiyace bisebebîhî ihtiyac nîne bi sebeb terkîbî îla mekanîn zaidî. Bal mekanek zaidê ku ela mekanel basîtî tiştê ku ji basîtê re ye ku terkîb çê begere mekanî hinkî zêde be tişkî wisa tune ye. Yani cismê merekeb û cismê basît yani basît bi qandê xwe cî mekan digire mek merekeb jî bi qandê cî xwe mekan digire. Feîzen ku ew be emkînetul merekebati emkînetul basaiti bi eyniha. Mekanê merekebata aynı zaman mekanê merekebata mekanê basîta aynı aynısı. ولذلك ji bo ku mekanê merekebat û mekanê basîta ayne lem yetearad şeyh li zikri asli emkinetiha. Xuzar nekir Şeyh Ebu Alî Sîna ji bo zikra aslê mekanê ew ka mekanê ecsamê. Aslê mekanê wan ev ye paşê ew habiye tiştî wisa behs nekir. We zekere Apo Alî Sîna zikir kiriye wece teyîn ya teyîna emkîneta. We teqrîr û tesbîta vê mesela me ev e. أن المركب إما أن يكون أحد أجزاء غالبا على الباقية بالإطلاق أو لا يكون. أم بمركب ما تشار perçene. أن المركب إما أن يكون أحد أجزاء يكشي جزء مركبة غالبا على الباقية جئنا غالب بالإطلاق مطلقة أو لا يكون يعني غالبة. وزن يكون غالب به لا يخلو إما أن يكون الأجزاء التي أمكنتها أو أجزاء التي أمكنتها في جهة واحدة كالأرض والماء مثلا غالبة على الباقية. وثاني لا يخلو إيجا إيكو مقوكي وتخلو أن المركب إما أن يكون أحد أجزاء غالبا أو لا يكون. وثاني لا يكون به لا يكون لا يخلو إما أن يكون الأجزاء التي أمكنتها في جهة واحدة. Ew eczayê ku mekan girtine di ciyekî de. Mesela ew eczayê ku mekan girtine di ciyekî de kel erdî wel mayî. Wekî erdê û denizê. Mesela galibeten el baqiyetî. Serê din galib e. Bêtir ew in. Bêtir ew in. Wehînêrîn tekûn el eczau ma'a ecza bi hev re galibetun. Bi hev re galib in. Yani ma û av bi hev re galib in. بحسب طلب جهة المكان بحسب طلب جهة المكان غالبة بحسب طلب جهة المكان أو لا تكون يا غالبا بحسب طلب جهة المكان هدو جهة هدو أجزاء بهفرة يا نا. أو لا تكون فالمركبات بحسب هذه القسمة ثلاثة أقسام. بني والماء وال وال بقولك أن المركبة إما أن يكون أحد أجزاء غالبا على البقية بالإطلاق. طمة أو لا. الثاني كنا غالبة. لا يخلو إما أن يكون الأجزاء التي أمكنها في جهة واحدة كهذه والماء مثلا غالبة على الباقية وحينئذ تكون الأجزاء مع غالبة بحسب طلب جهة المكان أو لا. يعني أبو سي. ما نام yek jê birincisi ehadu eczayê galiben al bakiyeti ew la. وثاني كغالب به. إما أن تكون الأجزاء غالبة في جهة واحدة كالماء. أو لا تكون فالمركبات بحسب هذه القسمة ثلاثة أقسام. ومكان القسم الأولي. نعم. مكان القسم الأول. أن المركبة إما أن يكون أحد أجزاء غالبا على الباقية أو لا كغالب به. مكان القسم الأول كغالب به. تمام. آه. كغالب به ما يقتضي الغالب في المركب مطلقا. ما يكون الغالب ومكان القسم الأولي ما يقتضي الغالب في المركب مطلقا. كم غالب المركب غالب كي جابها تلك ما هو أبو أو كي أبو أو خلي. أبو أرضي أبو أرضي. أبو خلي. ومكان القسم الثاني. مكان القسم الثاني جي. أن يكون غالبا أو لا. إجا كنا غالب وثاني لا يخلو إما أن يكون الأجزاء التي أمكنتها في جهة واحدة كالأرض والماء أوان أجزاء. إيه ثاني نوزا ومكان الثاني ما يقتضي الغالب فيه بحسب مكانه. تدا غالب تشكينها بجوان بحسب مكان غالبه. ما إذا غالب فيه مطلقة غالب تلا مطلقة لكن فيه غالب بالاعتبار المذكور باعتبار مثلا يك دو واجب برزيدنا أو أنا اعتبار وانتيكر. تمام. ومكان القسم الثالث. مكان القسم الثالث. غالبة بحسب طلب المكان أو لا تكون إجا لا تكون غالبة. نورا مكان القسم الثالث والذي لا يغلب فيه جزء لا على الإطلاق ولا مع الغير بالاعتبار المذكور. نا مطلقيات ونا باعتبار قال غيرها غلبت تنش كثيرة. فهو ما اتفق وجوده فيه أو ما يكون اتفق وجوده جسمه فيه دوي مكانه. ويكون ذلك عند تساوي الجاذبات فيه مجاذبات فيه وكو جذب دكن وقتا تب وكا جذبه دا هدو تب وكا هب وي بكشين بالخوا. عند تفاؤل المجاذبات فيه عن المكان الذي اتفق وجوده فيه وجود وی جسمی تێدەیە tev êk wî dikişîn mesela em cismekî deyn ortê û dora wî tev ew bikin miqnatîs bikin ê tamamê wî wan etrafê wî cismî miqnatîs teba her kes bi qandê xwe wî dikişîne bal xwe ve ê wê gavê halî cî de dimîne. فإن ذلك يقتضي بقاءه ثمة dixwaze ku cî de bimîne. Mesela örnekê viya em bibêjin. Kel hadideti letî wekî wî demirê tecziba wî demirê cezib dike qîta'un mütesawiyetun. Minel miqnatîsî. Tê fam kirin wisa? Mesela wekî wî hesinê ku cezba wî hesinê dike ewan perçê wek hevdu ji miqnatêzê. Yani em demirkî deyne ortê û ev ê dora wî jî miqnatêz bikin, miqnatêz jî tev değera wan bi qandî hev be. Ji bo ku keskî balî xwe da zêde nekişîne. Li cewanê biya. Ê ev yanê ka halî ew ê ciyê xwe da bimîne. Wekî ku got çi? Fe inne zalike yeqtedî beqaehu themmete. Bekayı dixwaze ku ciyê xwe da be. Oldu ya bu. He? Na. وفي بعض النسخ بعد النسخ هذا إذا تساوت المجازيات فيهن عنوية. مجازبات مجازبات عنه. أنا دمتني دا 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 آمن راسته دا دا. وللبسيط مكان واحد يقتضيه الطبع وللمركب ما يقتضيه الغالب فيه إما مطلقة وإما بحسب مكانه أو ما اتفق وجوده فيه إذا استوت المجاذبات فيه. أما دنسخة دا دا آم دا إذا استوت المجاذبات عنه نفيه. Anlaşıldı? بله بله. Ayrıca diyor ki وفي بعض النسخ إذا تساوت المجازيات عنه. دوسا فيه عنه. وبيانه بيانه في نسخة عنه ده أن الجزئين المتساويين من الأرض والنار. إذا استوت المجازيات مجازيات مجازبات يعني نبيلو مجازبات جذب جذب. ترى مستعدة مهبة دقيق. وفي بعض النسخ إذا تساوت المحازية مجازبات لا المجازبات عنه ملك. شنو عن فيه دا عنوية وبيان بيان ديام الجزئين المتساويين من الأرض والنار. دو جزئين متساوي ج أرضي ج آجر مثلا إن تركب على وجه أجا هدو بهبا بين بلاش مشكلة سر وجه يكون كل جزء منهما يلي مكانه. أما هر یک جزء جي خدا به يلي مكانه. فإنما آجر و آخ يتفرقان شبقة ويقصد كل جزء مكانه أو هر جزء جي خب خاصه. إن لم يكن مانع ذلك أجا مانعك قصد جي تنبه هيك جي خب خاصه. وأما إن تركب على وجه يكون كل جزء مما يلي مكان صاحبه. أقول إن تركبوان سر وجه يكون كل جزء مما يلي مكان هر كس تكبه دوسة هبال خو. أمن آخر تكبه دوسة آخر آخر تكبه دوسة آخر. Belê. Awê gavê fe innema yetecazebani Belê. Yetecazebani ew ê her du bevdû kaş kin we yeqifanî bid darûretî hunake ew ê li wê bisekin. Belê. Fel vuqufu fî mekanî terkîbî sekina di cihê gihaştinê de innema yekûnu îza tesawetil mucazîbat wexta ku mucazîbat wek hebin tamam e fel ew ê bisekinin. Erê. Ya tesawetil mucazîbatu anil murekkebî. Erê erê. Murekkebî wexta wek hebin ew bisekinin. Erê erê. Rast. والرواية الأولى أباكو وفي بعض النسخ إذا تساوت المجاذبات عنه بو اگر رواية أول عنوني بو فيه بو Belê. والصح ثم لأن على تقدير الأخيرة سر تقدير عنه طامة كان يجب أن يقول منه لا عنه Belê. إذا تساوت المجاذبات منه Belê. وتكون متجاذبات جوي تشتي كو تيدا او يا وك هفدوبن جوي نكو عنو جي عنش بو دور منه yani bu ibtidaiye başlangıç yani. Belê. Ha. لأن على تقدير الأخيرة كان يجب أن يقول منه لا عنه فحصل من جميع ذلك انقسام الجسم إلى أربعة أقسام. Belê. تاني ما قلت جاوي جاوي دبتشار Erê rast. بسيط يك واحد بسيط يك شيء بسيط Erê. وثلاثة مركبة سيج مركب Erê. وتعين مكان كل واحد منهما وتعين مكان كل واحد منهما بحسب الطبع أو التركيب. Erê. چه بسيط چه مركب طبعا بسيط يك مركب يسسي بچار مع تعيين مكان هر يكي بحسب طبعي يا بحسب تركيبه. Belê. فظهر أن كل جسم من شأنه جسمية أن يكون في مكانه. Her cisme şeniviyet cikidabe. Mana bu sebe her cisme şeniviyet cikidabe çı basit çı mürekkeb felev cismi raya mekan vahidü. Belê. Cismi ra tek mekanı. وإنما حذف القيد المذكورة فظهر أن كل جسم من شأن أن يكون في مكان فله مكان فظهر أن كل جسم من شأن أن يكون في مكان فله مكان. Belê. أم من شأن أن يكون مكان نيا يا Belê. يا قيد كي زي إجا وإنما حذف القيد المذكور قيد من شأن أن يكون في مكان أو يسمع دلالة الكلام عليه كلام دلالة من شأن أن يكون في مكان دلالة كالسري Çünkü ibare de min şani en yekune fi mekanin dibêje dibê welil basiti mekan vahidun yeqtedî tab'u velil murekkebi ma yeqtedî el galibu fi imma mutlaka ve imma bihasebi mekani ev ma ittefeke vücuduhu fi iza tecavezetil mücazibatu fi maknavsa fe kullu cismin lehu mekanun min şani en yekune fi mekani Belê. أو تبع فله مكان واحد Belê. طب مشان يكون مكان ويقابل جرى مكان كي واحد Belê. Bas seyda. أساس.